सुदवत रटनी मैं करतम आसान या इलाही। सुदवत रटनी मैं करतम आसान या इलाही। वसवास कुति त्रावान शैतान या इलाही। वसवास कुति त्रावान शैतान या چم تم چیز یم چھپانی چامت دل اندر چم تم چیز یم چھپانی گوچ ات مکیم آسن ایمان یا الہی گچھ ات مکیم آسن ایمان یا الہی بدلی کتاب رو بدلی کتاب روزان مینس متعال حس مز کمرس اندر چکر آن یا الہی کمرس اندر چھ موجود قرآن یا الہی تس چھمن کا عملہ یمی سوچ بروز میں شر تس چھمن کا روز میشر رسکھنڈ کر اشارہ میزان یا الہی رسکھنڈ اشار کر ہے میزان یا سپدان روز گز بس پت کن بچن تلکا انسان یا الہی سدوت رٹنی میں کرتم آسان یا الہی وسواس کوتے تراوان شیطان یا الہی